انسانیتگری، آدم دوستی و مهربانی. نیکی باشد، راستگویی. трудолюбие, больше всего трудолюбие. مرد بوده، آدمگری. اصلا مهنت دوستی. انسان باید مهنت دوست باشد. شخصیت، نجابت، انسانیت. چیستنست. خوش اخلاقی با مردم. خصلت جوانمردی شد. Верность. Добросовестность. Доверие. راستگویی. مردانگی رو. و سلامت نفس رو. Конечно, порядочность самое главное. Честность, порядочность. Ну, когда такой человек, ему, понятное дело, можно доверять все. پیش از همه انسان باید اخلاق حمیده داشته باشد، رفتاری نیک داشته باشد و از همه اساسیشون باید تازه طبیعت و هم سیرت و هم صورتی و زیبا باشد. از همه مهمتر محبت است. محبت به دیگران دادن و محبت از دیگران گرفتن. Уважение к старшим в первую очередь и, естественно же, понимание. И чтобы люди меньше врали. Самое хорошее качество человеческих, когда он добрый, и всегда старается быть добрый, и доброта вокруг себя и дальше передавать. Душевная щедрость. Ну и, конечно, добропорядочность. Это самое главное, чтобы человек был во всем порядочен. صادق بودن، درست بودن، راستگو بودن. بهترین خصلت انسان باید خودش حرمت کنه اول. آدم دوست باشد. با شریعت حرمت کنه. خلق خدا را حرمت کنه. من صداقت و راستگویی رو بهتر از هر خصلتی برای انسان میدونم. تا توانی دلی به دست آورد، دل شکستن هنر نمی باشد. باید دل آدما رو به دست آورد. این خصلت که بتونی دل همه رو چه دوست چه دشمن به دست بیاری. انوشیروان عادل از وزیر خود پرسیده که کدام پستی است که از همه بلندی ها بالاست. جواب داده که خاکساری. و کدام بلندی است که از همه پستی ها پایان، گفته که تکبر. انسان باید همه وقت آداب داشته باشد، معلومات داشته باشد، بعد تمام انسان حرمت کند. پیش از همه انسان باید که انسان باشد، یعنی هم صورت، هم سیرت، هم رفتار، همه چیزی که گفتن گفتار نیک، پندار نیک، رفتار نیک.